مرحبا بكم. ابيزود جديده من بيكاست. مش كيما اللي تعداو. كل مره نحاولوا انه نعملوا حاجه فيها انوفاسيون، نحاولوا انه يكون فما ان ابور جديد للكوميونيتي اللي تبع فينا. والحقيقه الابور ماناش نحن اللي قاعدين نعملوا فيه، شاك فوا لي زانفيتي هما اللي قاعدين يعملوا فيه. واليوم عندنا اون انفيتي سبيسيال. احنا استدعونا لان ايفينمون تيم ان موشن، un événement qui a été organisé في Palais الملك في مورناك، un lieu mythique مزيان برشا. دايوغ اللي ما يعرفش الميزون دوت هذايا يجي ويتمتع. واستدعتنا une pointure, enseignante universitaire, experte en communication, en leadership féminin, en entrepreneuriat et pas que. باش نخلي الكلمة لمريم بنت أنفوس باش تسمعوها في الانتراكسيون نتاعها اليوم معنا. مريم مرحبا بك. ميرسي. يعيشك جوهر. difficile de passer après toi. انا فريمون تبارك الله عليك. شوف خلينا بلاشي نقول دوات. اوكي كيما متفاهمين. باش نعملوا فوالا اكزاكتومون باش نعملوا ايبيزود نحبوها اون ايبيزود كي انونس اللي استنى فينا en 2026. وي مرحبا بك. يعيشك. خليك تقدم روحك. يعيشك جوهر. ميرسي. Tu as déjà fait le tour. Alors, Mariam Betanfous, enseignante de l'IHEC Carthage, j'enseigne l'English Communication and Soft Skills de l'IHEC, cofondatrice d'Oxford Language Center et principalement je suis coach professionnel. Alors, en tant que coach professionnel, je travaille avec les organisations pour tous les parcours managers, l'initial profiling, le team building, le cultural values de la compagnie, en passant par tous les outils de communication managériale, la prise de parole en public, le leadership, resilience, etc. Donc, c'est ce que je fais dans le monde professionnel. Et je suis la présidente du Conseil international des femmes entrepreneurs Next Gen. Wow. Alors, cette cellule, elle est أصغر cellule في السيف عندها 10 سنين. Cette association qui travaille pour les droits économiques de la femme, for women empowerment. Et là, je continue sur cet ADN-là, le women empowerment, mais avec une couche plus moderne. On travaille trop sur l'innovation, sur l'IA, sur un leadership participatif. On travaille sur l'RSE, l'ESG, on parle impact et c'est vraiment inclusif. Donc, c'est ce que je fais entre le professionnel et l'associatif. Très bien. Et l'événement تاع اليوم سي بالحق في الوسط بالضبط. في تونس ما نحكيوش برشا على business matching ولا networking event. Généralement on le cache شوية formation, séminaire. Alors moi I am bold in business. It's like I mean business. I want people to connect. I want people to develop concrete partnerships. Okay. Business matching is very important. أنا نعرف أنت شنو اللي تعمل. وانت تعرف انا فاش لي نعمل اتسيتيرا. سي كوم سا كون كري لا سينرجي. Teams in Motion, on a ramené des partenaires, des responsables RSE, ESG, RH dans des grosses boîtes. Donc aujourd'hui on a eu, tu as vu Jawhara, les banques, les Big Four, beaucoup les boîtes événementielles, etc. Et les coachs qui travaillent sur des team building ou avec impact et d'autres organisations. Et ce business matching là, الخلي العباد تتعرف على بعضها. OK. ويلقاو كيفاش نجموا يعملوا impact. Et c'est comme ça qu'on crée un milieu de développement pour l'entrepreneur. Très bien. أنا حبيت نرجع خاطر أنت تو حكيت لنا برشا حاجات. أما باش نبداو من لو بوين دو ديبار. بور نو ثم حاجة لمتنا. ثم حاجة جمعتنا. Le Conseil international des femmes entrepreneurs était l'une des premières structures qui a fait confiance à l'équipe de CNBIS. Oui. ومش على خاطر CNBIS كهو mais زاد على خاطر الكراود فاندينغ ça peut être une solution réelle للإيكوسيستم des femmes entrepreneurs في تونس. نحن في التورنيه اللي عملناها في الولايات اللي مشينا لهم on était toujours partenaire avec les structures du CIF et on a vu les réseaux اللي عندكم sur place. ثم حاجه اخرى عملناها معناتها à côté de notre partenariat avec le CIF اللي هو le partenariat avec les universités. Oui. Et l'implication de l'expertise universitaire, de l'élite universitaire, باش نجموا نخدموا على le nouveau mindset. Oui. Comment on peut développer un mindset communautaire qui va agir en faveur du développement d'une économie plus durable, plus inclusive. ومن هنا نحب نبدا معك.
اوكي الكلنا نعرفوا اللي جامعاتنا مليانين لي جون اللي عندهم احلام كبيره. وي ولي جون هذوما كلهم قاعدين يخدموا برينسيبالمون باش يلونس لور بروجي. دايوغ اليوم فما برشا يسخايلوا انه معناتها يليا ان شوا ما بين البوبليك والبريفي، وانه لو جون مازال يلوج في ان امبلوا اللي هو فيكس مسمار في حيط. مش صحيح. Les jeunes اليوم ils cherchent à développer et à lancer et à monter leur propre projet. L'IHEC c'est le fief qui نحكيو على l'entrepreneuriat ونحكيو على نحكيو على l'IHEC entre autres parmi les premières structures universitaires في تونس. اي اما linking ما بين les jeunes les rêves نتاعهم باش pour lancer des projets et la réalité, c'est-à-dire le boost réel qui existe au niveau de l'université pour les aider à faire ça. انت من البوزيسيون نتاعك في الإي اتش سي، من الفونكسيون que tu assures في الإي اتش سي، احنا وين اليوم في هالإيكو سيستيم هذا؟ Je suis tout à fait d'accord avec le fait que les étudiants ils sont plus orientés entrepreneuriat que chercheurs d'emploi في boîte. على خاطر الدرايف نتاعهم surtout les Gen Z تويكا et autres. Il veut la réalisation de soi dans son projet. Il cherche pas uniquement la stabilité. Maintenant, ça je fais cet exercice en classe. On dit la stabilité. On dit non, c'est quoi stabilité, sécurité? J'en ai pas besoin. J'ai besoin de me découvrir, j'ai besoin de me lancer dans des challenges, j'ai besoin de découvrir le potentiel au-delà de ma performance pour un salaire. Alors, le besoin, il y est, ça je le confirme, et surtout à l'IHEC. Alors, اليوم عندنا des étudiants, que ce soit en marketing, management, BI, etc. Ils sont très éveillés. تبارك الله عليهم معناتها. Je vois ça من حتى un projet صغير نعملوه في الكلاس بشنو les idées اللي يخرجوا بهم. معناتها أنا كان نشتنفيت اليوم لنهار business planning, pitching your project. نجي. الجمله ما كملتش. شوف لي زيدي اللي يخرجوا في الكلاس ونقول لهم الاولاد نجموا نبيعهم من هذوما بالحق ils ont beaucoup de potentiel الوليدات. يقعد لاكسي او فينانسمون هو الميجر تشالنج. اوكي على خاطر بالنسبه لي ابور بيرسونيل سي با دوني. يقعد لي اكسي للي بانك وكل شيء سا دوفيان دو بلوس اون بلوس معناتها كريتيكال. دونك ديما في مخه ليا ان بلوكاج نتاع انوفاسيون اسمه فينانسمون. اوكي اليوم علاش انا بور موا جو كخوا ريالمون في الباور نتاع كراود فاندينغ كبريزيدونت سيف نيكست جين وكمريم بنت نفوس ديما معاك على خاطر الفيرو نتاع البلوكاج هذيك باش تتنحى ساعه تو تشوف كيف انت تقول له. انا ديجا كي نقول في الكلاس نقول لهم راهو خليوه الفينانسمون على جنب راهو اخر حاجه العينين تتحل ويوليو يشوفوا اوتر. سي فري داكور. ليه يتنحاو لي فيرو هذوم؟ على خاطر l'université elle est en train d'être ouverte de plus en plus à l'écosystème بكله entrepreneurial. De plus en plus on a des événements ici à l'université. On a des visiteurs, on a des experts, on ramène des histoires de réussite. نشوفوا عباد le pôle de l'étudiant entrepreneur. On a ça aussi. Donc فما la réalité هذه اللي هي تتبدل. شو أنا بالنسبة لي فما un élément fondamental pour faire le passage من الحلم للréalité ou l'exécution. L'écosystème universitaire فيه le volet officiel. Ce que nous donnons les étudiants, les cours, les TD, mais il y a aussi la vie estudiantine dans le cadre des clubs. Oui. Où les clubs هما الفياف الحقيقي باش الافكار تتسقل. Oui. باش l'étudiant il acquiert de réels skills testés sur le terrain. pas uniquement يقراهم في بطريقه معناتها تيوريك. وانا الحاجه اللي ممنين بها انه اليوم l'entrepreneuriat elle concerne tout le monde. Oui. Et surtout avec le mindset collaboratif, elle concerne le porteur de projet. En premier lieu parce que هو قاعد عنده فكره ويحب يردها بروجي ريال ولا عنده بروجي ويحب يكبر فيه. Mais ça concerne aussi la communauté. Oui. La communauté اللي هي surtout qui نحكيو على les projets impact social et environnemental, qui نحكيو على les projets dans le cadre de l'économie green, dans le cadre de l'économie bleue, orange, circulaire, économie sociale et solidaire. نحكيو على حاجات أول حاجة فيهم des valeurs. Oui. Mais aussi ça concerne à la fois l'entrepreneur engagé
et le consommateur responsable. وكل واحد فينا يحب يكونسومي سان حاجه سان اللي هي تخليه يستحفظ على صحته وصحه صغيراته، يحب يعمل بروجي ولا يساهم في ان بروجي اللي غدوه كان عشنا يخلي بلادنا خير. qui préserve l'environnement, qui essaie de rattraper le retard que nous pouvions avoir في des domaines معينين que ce soit sur le plan social ou sur l'impact environnemental. اليوم هذا est-ce qu'on peut rêver انه تكون لا ديناميك نتاعو خارجه réellement من les universités. Voilà la question qui se pose. It is on the making et on a besoin de support. Très bien. On the making علاش يقعد ديما الدبلوم سي امبورطون معناتها الدبلوم نتاعو هو اش قاري معناتها اليونيفرسيتي تعطيك الليجيتيمسي فهمت. اليوم لي كومبيتونس اللي عندنا في لونسينيومون étatique في l'enseignement supérieur راهو تبارك الله معناه. Donc اليوم on a besoin du diplôme حتى pour aller vers l'international leur own legitimacy وكل شيء. La partie plus ou moins théorique, pratique ou autre, parce que les programmes sont en train de changer. Et nous, البارح نعسى l'examen, لقيتو IA finance شنو. صدقني أنا بروفة في الإي اتش سي وبهت شوية قلت هي وقتاش طلعت لي باش احنا عملنا بروجرام باش العباد تعدي عليه في إكزامان قدامي تو. Donc notre système éducatif est en train de suivre. وهذايا انا بالنسبه لي في تونس فما دو سيكتور لازم ننفستيو فيهم بالكدا l'éducation et la santé. Et l'éducation principalement parce que c'est ça la next gen, c'est la future generation. l'accompagnement اليوم خاطر تبدا عندك بروجرام ولازمك تقريه اون في 120 واحد وكل شيء دونك اوني في نوصل معلومه وكل. فما لا بارتي يلزمها ياسر تتطور اللي هي لا بارتي مايند سيت. الباساج ما بين الحلمه والرياليتي راهو مايند سيت اند فيرست ستيبس. مايند سيت وحده اس داي دريم. كي تبدا انت مايند سيت وتعمل لانكراج نتاعو هاك المايند سيت تو لو ستيمول كل مره. عندك مره في الشهر رونكونتر، عندك مره في شهرين تمشي تحضر في معناتها مع يونيفرسيتي اخرى وترى عباد اخرين وترى بيرسبكتيف اخرى. دونك اون ستيمول لا كرياتيفيتي بلي زاكسيون. دونك لو باساج لحاجنا بيه اون ا بيزون دو مايند سيت. لو مايند سيت سي با ان فاكسان تضربوا مره بركه، سي افيك دي رابيل. دونك يلزم لانكراج، لازم برشا سوفل بور فير سو شانجمون لا. et يلزمنا نعتنيو بالبارتي الاخرى اللي هي خاطيه لو كور اللي هي ناخذ في كور اكستراوردينير. on a besoin de développer skill set غير المايند سيت. لو سكيل سيت avoir les compétences مايند سيت et skill set. كيفاش يعرف يكون عنده ثقه في روحه ساعه pour pitcher son projet, comment il ose rêver, avoir l'audace de vouloir grandir. ولازم يكون عنده سنتيمون دو بيلونغينغ. خاطر اليوم اللي باش تعملوا البروجي نتاعك سا ان امباكت عليك سا ان امباكت على ليكو سيستيم نتاعك الكل. وتونس والاقتصاد نتاعها شكون باش يبنيه؟ ما كلنا مع بعضنا بشويه بشويه معناتها كل واحد لي سمول بزنس لي بيج بزنس كلنا مع بعضنا كي نتلموا سي اقتصاد تونس. ومن القطر تتملي الغدران معناتها بشويه بشويه اون في برشا نوليو مع شويه نوليو برشا. ادوكو هذاك علاش الثنيه طويله عندنا فيها دي اتشيفمنتس ça c'est sûr. On a un système éducatif qui marche, ça c'est sûr. Mais مازلنا نحبوا d'autres triggers, you know. It's like you go there, you show them the example, show them how things work, and you teach them how they should believe in themselves. Et à travers déjà avec علاش حبيت نقول لك فاش السنه في 2026 c'est une série. Je suis ambitieuse, I'm greedy. جيت 2026 قلت لهم شوفوا في 2026 je veux deux choses. I want you to be greedy and I want you to be bold. قالوا لي خي مريم مش تحكي لنا قد ايه من عامله بيانفيونس ما عادش تمشي تو احنا في الفوكا تو اوسيان نوار العاد بلو لا روج. تو نحبك greedy مع اليونيفير نتاع وين تحب توصل شنو الامبيسيون نتاعك. اي تو ان اكزامبل. ميرسي. خاطر انا اول ما حكيوا لي على الكراند فاندينغ ونرى فيك تعمل في لي زيفور امنت بالفكره مي قلت زعما يلوغا لو سوفل دالي جوسكو بو حتى اللي ريتك تشوي اللي جوسكو بو ساتوش سا فيولد مي معناها تو دو مور يا سو عندك لا بارتي اكومبانيومون اللي تستنى فينا و اي ونت يو تو بي بولد ان ذا بيرسوت اوف يور دريمز. معناتها انا مثل هذوما اثنين جريدي وبولد مادامك باش تنجح وتخلي عباد تنجح وتهز معك العباد وتطلع الفوق يا خويا بيت مرحبا. وتعرف كل كلمه انت قلتها تهزني في بيست معينه باش نحكيو في تيماتيك ديفيرونت. اما مازلتش نزيد شويه
في اليونيفرسيتي اليوم أي. وقت اللي نحكيو على cette économie collaborative Oui. qui n'est pas راهي synonyme systématiquement نتاع حاجه qui est faite pour l'autre كهو لا ça construit un avenir, ça constitue des entreprises solides, ça crée de la valeur, ça crée de la richesse et ça crée énormément de richesse aussi. On peut voir des startups dans le cadre de l'économie sociale et solidaire, on peut voir des business models scalables, tout dépend du rêve du porteur de projet ou de l'entrepreneur et comment il va le traduire. احنا في التجربه الصغيره اللي عملناها durant quelques années sur le terrain et on est allé sur le terrain أقصى من نجم معناتها ما وقفناش uniquement في les événements اللي نورغانيزيوهم في ان كادر فورمال اللي يجيوهم العباد لا احنا مشينا للناس وين ما هما موجودين خاطر نعرفوهم اللي هما يريسك انه ils ne peuvent pas se déplacer ils ne peuvent pas venir mais la richesse y est dans les localités dans les délégations dans في الارياف نتاعنا موجوده في البلايص الكليكه الافكار والناس اللي يحبوا ينجحوا موجودين mais voilà c'est un cumul زاد يوصل انه العبد parfois il ne veut pas aller jusqu'au bout de ses rêves donc احنا وقت اللي مشينا شنو اللي نلقاو وين نجحت الحكايه نجحت لا où ça a communiqué là où ça a été une force collaborative qui a participé dans la diffusion de l'information. كي نحكيو على هذوما نحكيو على la génération Z par exemple اللي انت كنت تحكي عليها نحكيو زاد على la génération اللي هي اليوم اكبر شويه ولكن elle maîtrise les outils de la communication elle est sur les réseaux sociaux quels que soient les réseaux sociaux هذوما que soit Facebook اللي هو peut-être le réseau social اللي فيه اكثر عدد نتاع توانسه mais il y a aussi des réseaux sociaux qui sont plus sélects plus dédiés à des catégories ou à des niches de consommateurs entre guillemets توانسه زاده من اعمار اخرين عندهم des besoins اخرين اليوم on a besoin de voir cette génération ces communautés communiquer. Allez, ils vont communiquer parce que je crois que le rêve du changement ماهوش نتاعنا نحن كهو ماهوش اللي تخمم فيه مريم ولا يخمم فيه جوهر كهو ولا les enseignants universitaires ولا les entrepreneurs actifs ça doit être le rêve de tout le monde c'est un rêve partagé et donc les jeunes هذوما اللي عندنا اليوم في les universités شنو هي الحاجه l'élément qui peut déclencher, et vous êtes l'experte en communication, vous êtes l'experte en développement de leadership et des skills شنو هي الحاجه اللي بالحق نجموا نخدموا عليها واحنا قاعدين نمشيو لهم في les universités في الولايات وين ما هما موجودين وقاعدين on les intéresse par des compétitions, par des challenges, par des appels à candidature pour sélectionner les meilleurs projets اللي هما قاعدين يخدموا عليهم شنو هي الحاجه اللي تنجم تخليه يولي vraiment actif et engagé pas uniquement le jour J où هو il contribue ولا هو il a un projet حاطه في الكومبيتيسيون لا ينجم il contribue de manière active et participative et dans la durée. شنو هي الحاجه اللي نجم نخدموا عليها اكثر؟ شوف تروفي سون درايف كل واحد فينا عنده ان فيول من داخل سكون ابل لو درايف ما نعرفوش بلغه اخرى اللي يخليه يعمل اون اكسيون او با اوتر. اليوم في اليابان فما لا نوسيون دو الايكيغاي. في اليابان اليوم كيف يسالك ما يقولكش واتس يور جوب يقول لك واتس يور ايكيغاي اللي هو سي اون انترسيكسيون ما بين اربع حاجات الباشن نتاعك والميشن شنو هو الورد نيدز شنو انت مغروم وشنو هو الورد نيدز والفوكيشن شنو هو فور وات يو كان بي باد والبروفيشن شنو هو الحاجه اللي انت باهي فيها صنعتك داكوغ كيف تلم هذوما الاربعه تلقى الدرايف نتاعو تلقى الايكيغاي نتاعو تلقاه يخدم لك دي زور سوب ويعطي احسن ما عنده يعطي احسن ما فيه وكل شيء تروفي سيت ايكيغاي لا اي سا سي ديفيرون نجم نعطيك بلوز او موا شنو الحاجات اللي تموتيفي لي جون في العمر هذا مي يفو توجور كروزي الي منه هو لوين يحب يوصل سي سا لو ليدرشيب بارتيسيباتيف كيف نلقاه مغروم بحاجه ويحبها وصنيعي فيها ونقول له سافا انت بيجي نقدموا في الثنيه هذه يلقى فما انالينيومون ما بين لي فالور انترن نتاعو اي لامباكت اللي عم فيه في العالم اش بارل با ريزولتا راني جو بارل امباكت خاطر اليوم كيف تجيب وينجم يسامبليك معاك نهار يشوف لو ريزولتا نتاعو مي توفى لا موتيفاسيون باسكو لامباكت ني با دورابل ني با يلزم يحس روحه اللي يعمل فيه اليوم سا دو سونس اليوم سا دو سونس غدوه اي سا دو سونس دون 10 ans et ça a du sens dans 50 ans في البلاد وقت اللي il arrive à voir cette vision là l'impact اللي هو باش يعمله en tant qu'entrepreneur اليوم باش يبدل شويه في المايند سيت نتاعو ولا باش he will acquire new skill set عنده علاش الواي سي il faut trouver le why اللي كنا نحكيو فيه في الاوف تاويك كل شخص والواي نتاعو سايمون سينك يحكي لك يقول لك leader start with why
كان احنا نغمقوا شوي شو جوهر اي سا سي ان بوزوان. احنا كي تربينا ما عرفناش الواي وما وايش، تربينا تقرا تنجح تعطي احسن ما عندك باش تخدم. اوكي. اون اون جينيراسيون اللي تعدى عليها كوفيد، تعدت عليها حرب اوكرانيا، وتعدت عليها برشا مشاكل وكريز ايكونوميك. دونك اي سو بوز ترو لا كيسيون واي ام اي هير. دونك انت يلزمك تعرف هو وين يحب يمشي. ils sont beaucoup plus conscients de leurs convictions professionnelles personnelles في الرياليزاسيون des objectifs professionnels. et ça من الكوميونيكاسيون كي تكومونيكي معاه وتقرب له البروكسي ليدرشيب، تدخل له انت سي سكو تو ان تران دو فير، تو ان تران دو فير لو بروكسي انفلونس، انك تمشي فين هو تلقاو غاديك معناها البروكسي تقرب له. ماكش انت في برجك العاجي عملي سيمينار في اوتيل 5 نجوم في مرض تقول لهم بربي جاي باش نحكي لكم على الكراود فاندينغ. اي بوي سي سكي في لامباكت. نمشي لهم ترى الدنيا من منظورهم، ترى هو شنو يحب وين هو يحب يوصل، وباش تلقى راك برشا دي زيتوديون اللي وين هو يحب يمشي ما عنده حتى علاقه بالدبلوم اللي هو يقرا فيه. اكزاكتومون. واليوم لونتربرونيا ماهيش مربوطه سيستيماتيكمون بالدبلوم معناتها كي معناتها والسبيسياليتي نتاعو. اليوم نجموا نلقاوها يقرا droit et pourtant il a acquis des skills pour défendre son idée, pour bien la présenter, il peut convaincre. Parce qu'en fin de compte, un entrepreneur, s'il réussit à convaincre un client par son produit ou son service, c'est ça la clé de la réussite. Et donc, on ne va pas les trouver uniquement dans les sections scientifiques, ou elle a fait les spécialités économiques, ou la financière, ou elle a fait d'autres spécialités plus humanisées, ou plus littéraires. Donc, on va trouver des entrepreneurs partout. Et surtout, on cherche des jeunes engagés عندهم des formations polyvalentes et différentes. Parce que احنا on croit كما انت قلت انه الشونجمون راهو مش يجي منا نحن، معناتها من السوسيتي. كل واحد قاعدين نحكيو معاه، كل واحد قاعدين نكومونيكيو معاه هو حاله وحده. معناتها عنده ses propres besoins, عنده ses propres objectifs, عنده ses propres valeurs aussi. Donc on cherche des terrains d'intersection معاهم. Mais غدوه كان عشنا هو زاده c'est un hub. Parce qu'il va s'il est convaincu, s'il est engagé, ça va permettre, il va recruter autour de lui. Il va recruter des gens, entre guillemets recruter, c'est pas dans le sens d'un entrepreneur ou d'une société qui recrute, ولكن recruter هو مش يقنع ناس اللي peut-être نحن impossible باش نوصلوا لمحدنا، ولكن c'est ça la tâche d'huile. C'est le MLM, mais il est fait autrement. Le multi-level marketing, mais là, on va l'appliquer بطريقة plus sociale et avec un impact أكبر بياسر. Mais uniquement, voilà, plus durable, exactement. C'est pas uniquement une question de partage de quelques miettes, voilà, la recherche du gain facile. C'est l'engagement qui peut changer l'économie. فما حاجة أنت قلتها. C'est un slogan en soi. De toute manière, نحطوها الكل نعرفوها بالقطرة تتلم الغدرة. Effectivement. قبيله وقت اللي نحكيو على لوبجيكتيف والا نقولوا قبل ما نقولوا خير من اوبجيكتيف خلينا نكونوا امبل وساقينا على القاع. طموحنا في 2026 مليون تونسي qui vont contribuer sur la plateforme de crowdfunding CMBs pour financer des projets à hauteur de 1 million de dinars في كل معطل. C'est équivalent à 1 dinar من عند كل واحد من هالمليون تونسي. المليار راهو دينار كي نبداو مليون. كي نحكيو على 279 معتمديه نحكيو على فينانسمون تري امبورطون، نحكيو على 279 مليار في عام، هما 279 دينار من عند كل واحد من هالمليون تونسي، معناتها ميم با 1 دينار باغ جور. ايماجينون كو l'écosystème collaboratif هذا l'écosystème solidaire l'écosystème qui معناتها اللي تبنى على les valeurs de partage où on essaie d'être partout, pas physiquement, mais par les valeurs que nous sommes en train de partager, d'éduquer, d'inculquer les communautés qui nous entourent. وأنا فيها برشا إنهم قاعدين يمشيوا ويزيدوا قاعدين يمشيوا ils s'engagent أكثر. Eh ben الحلم ماهيش بعيد. Le montant il est important, ça peut changer des vies. وكل المعركة هذيك نتاع الوقت نربحوها parce que عام حتى شيء. mais vraiment في عام نجموا نبدلوا sans chercher انه نعملوا على عباد اخرين ولا دي ستركتور اخرين ولا دي اورغانيزم اخرين. احنا نجموا نبدلوا. هذه الحاجه الاولى. والحاجه الثانيه انه لامباكت هذايا ça va créer de la richesse à partager dans l'écosystème parce que ce sont des milliers de projets جدد اللي نجموا يتعاملوا. Et donc les consultants vont travailler, les experts vont travailler, les coachs vont travailler et la dynamique économique مش تتخلق في كل localité.
Et ça, c'est très important aussi, l'équité dans le partage. Donc, الحلم هذايا CMBS avec SIF Next Gen, comment on peut être la main dans la main في 2026 باش نوصلوا له هالوبجيكتيف هذايا مع بعضنا ولا pour traduire هالطموح هذايا هالحلم هذايا on a un objectif réalisable نوصلوا له مع بعضنا fin 2026. Chère présidente, vous avez le micro. D'accord, the mic is mine. فوالا دوك قاعده في الحكايه وكل واحده منهم مازتني في اثنين دونك انا جو ريبوندي على بوكو دو بوين قبل ما نوصلوا على كومون اون فا فيغ سا باهي اما نعرفك كي تحب شكون نجاوبوا على السؤال تاع كومون اون فا فيغ سا احنا هذي اون فا الي مره اخرى في لي زونيفرسيتي في لي كوميونيتي كيما اليوم طون ميساج ا توشي دو موند احنا on est en train de faire des conventions avec les universités pour le CIF Next Gen في les universités باش نبداو ساعه باللي HEC on va trouver ان شاء الله اول اكسيون نجيبوا فيها ونبداو نحكيو باش نرجع لك للMLM c'est ça c'est très important et c'est très smart انك تلقى شكون ترمي له الكره يهزها هو يرميها هو الكوميونيتي نتاعو الكل دونك احنا كان كل كلوب في كل يونيفرسيتي نعملوا معاه كونفونسيون ويشري من عنا الفكره دون لو سونس اللي هي بايزت معناتها سولا بروبري يمن بيها كان هو يمن بيها تو يخلي العباد الكل تمن بيها من بعده داكوغ و لو رول دي انسينيون اي دي كوتش العباد القراب لي جونيس إلي كلي على خاطر نقربوا لهم ونسمعوا نفهموا البور نتاعهم و سا بو اتر en cascade genre crowdfunding professeur ou club ou la université étudiant ومن بعد باش نعملوا une chaîne باش ترجع voilà ها وشنو l'idée donc je vois c'est ça la chaîne qu'on doit faire de façon structurée comme tu as fait pour les gouvernements وحكينا فيها من قبل توا avec l'agrément تبدلت توا ولا سي دو كونكري وليت انت تقول لنا شنو باش نعملوا والله ريسبونسابيلتي كبيره والله ريسبونسابيلتي كبيره دونك احنا امنا ورينا ومن بعد اللي العام الاول مليون جيسبر مش نحب يخرجوا من عنا حتى دي سمول بزنسز معناتها انا نعاود نحكي معك الديبا هذايا جانفي 2027 ان شاء الله وافيك ان ريكس على كيلكو بروجي عملناهم اون 2026 حتى نبدا نحكيو من بعد تعرف حاجه ترجع لنا الثقه لازم الثقه في فلوسي انا كيف حطيتها وين مشات احنا ممنين بحاجه ce partage de richesse ce partage du potentiel جديد تاع l'accès للفينانسمون يلزم يكون un droit réel لاي idée porté par un jeune ou un moins jeune. Le crowdfunding, il n'y a pas les barrières à l'entrée qui m'a les sources ou les outils de financement classiques. Là, c'est moins contraignant, mais c'est basé plus à un projet qui est bien étudié, à un projet qui a de la visibilité, qui est porté par des entrepreneurs qui peuvent le faire réussir. Donc, الفكرة هو أنه quel que soit البلاصة اللي أنت موجود فيها في تونس, quel que soit ولايتك, quel que soit معتمديتك, tu peux lancer ton projet et avoir du financement grâce à la solidarité des Tunisiens. Oui. الحاجة الثانية هو أنه هذا c'est l'atout du crowdfunding. هو أنه la plateforme et le porteur de projet qui va être financé, il est dans l'obligation entre guillemets, mais ça lui permet أنه يربح أكثر ثقة باش كان يحب يتمول مرة أخرى il peut réussir à le faire. أنه فما un feedback à faire. فما un retour d'information وكل تونسي عطى دينار non seulement باش يتبع ديناره فين مشى كيفاش تصرف et le déroulement du projet qu'il a financé ou qu'il a contribué à financer بعد ما هو عطاها كدينار ريتو دينار مهما كان المبلغ صغير خاطر اليوم راهو القانون ça permet de financer des projets par chaque contributeur jusqu'à hauteur de 20 000 dinars. على ذاك les structures اللي عندهم des stratégies RSE qui ont des budgets aussi dans le cadre de leur stratégie RSE هما زاد ils seront appelés et mobilisés et motivés pour contribuer في الفينانسمون دي بروجي اللي عندهم امباكت انفيرونمونتال وسوسيال في لي ريجيون تاعهم وهما ينجموا يعطيوا اكثر فلوس لكن احنا اليوم خلينا في الكوميونيكاسيون on est encore en train de tabler على لا كوميونيتي ريال لو سيتويان اكتيف ما نبدلوش البلاد على خاطر ثم شركه عندها بيجي رسوم باش تعاون به نبدلوا البلاد على خاطر ثم دي سيتويان انجاجي كي اون ديسيدي انه مع بعضنا on peut changer dans le bon sens. Donc هذه الحاجه الثانيه. الحاجه الثالثه
وانا راني بالنسبه ليا j'ai vu l'apport et l'impact de la contribution de l'écosystème du Conseil international des femmes entrepreneurs في الولايات في المعتمديات. Mais on a aussi par exemple الكشافه التونسيه راهو كي نحكيو على مليون في avec des partenaires اللي هو عنده 100,000 اللي هما موجودين في l'écosystème تاعو اكثر من 45,000 qui sont des adhérents qui payent des cotisations. راهو المليون معناتها كل واحد من 100,000 هذول يوصل الانفورماسيون ل10 من الناس. ما يزناش نخافوا منه الشيفر مش كبير. الشيفر صغير بارابور للحلمه لو كان جينا الناس الكلها اونجاجي مع بعضنا بنفس الدوغري. سي بور سا كو nous avons travaillé durant des années pour communiquer sur ça. واليوم احنا nous avons la perception انه عندنا une grande responsabilité technique, juridique, de communication. Mais la responsabilité, elle est partagée avec la communauté. Et avoir une experte comme vous, معناتها راهو شوف أنا ما قلت لك من الأول راهو فيهاش رميان ورود. مي العباد لازم تقدر الناس اللي عندها du vécu, اللي عندها des talents, اللي عندها la possibilité de fédérer, de mobiliser, de créer معناتها du réseautage. وهذا هو اللي أنت والl'équipe نتاعك vous allez aussi ajouter. احنا on y croit في هالمليون هذا. Et je crois qu'on va établir في فترة تخلي انه نجموا الاربع شهور الاخرانيين تاع عام 2026 يكونوا الاربع شهور تاع لو لونسمون دي بروجي بور لو فينانسمون. On va travailler ensemble avec les communautés actives نتاعنا et من بعد on va évaluer les réalisations. De toute manière, on a tout à gagner. Oui. Parce que in fine aussi ما خدينا حتى شيء معناتها تحد. Oui. On est en train de rêver avec les moyens des Tunisiens, avec notre engagement, avec notre participation, avec notre contribution. وهذا يخلينا معناتها ما نجموا كان نكونوا fiers de ce que les Tunisiens peuvent réaliser ensemble. قداش يقتنعوا من الأول minimum فما مليون بقدر. أنا بيدي je pense que c'est vrai. أنا بيدي I'm very optimistic. Donc هوني le débat هذا صاير ما بين deux visionaries. معناش لازم نزيدوا شوية معنا شوية critique على شوية realistic خاطر on est très visionaries احنا اثنين. Mais nous sommes aussi très stratèges both of us. Donc احنا عندنا كل با فما بعض فما وين نتلاقاو في avec beaucoup de sens d'humour on fait un petit point وين وصلنا. D'accord. Par rapport à notre rêve, par rapport à notre vision. لازمنا on communique برشا. L'élément اللي انت قلته moi je vais le redire en un seul mot, la transparence. Il faut être transparent. فيش جبت فلوس وين مشي وكل شيء. Troisièmement, il faut renouer ce lien de confiance mais bien les investisseurs ou le financement et les demandeurs de financement. فما lien de confiance لازم يتبنى. D'accord. ولازم نكثروا شويه من لي زاتوليي دو ايديشن. اوكي. خاطر بين البارح واليوم في ليفينمون هذايا كنت نشوف في شويه عباد قاعدين وتقول لها انا راني جو في سا تقول لها يا سي سكو جو فولي فير دوبوي برشا اي سا مارش بربي كل شيء علاش ما نعملوش هكا وهكا وانت تو في لا بارتي هذه اي سا جو لي فو وانت بيدك تو لا فو عشناه مع بعضنا انه بلوس تقرب مع عباد qui sont dans le partage, dans le growth, dans l'ambition, dans ce mindset-là, c'est contagieux. Oui. Donc, on le fait, on le cadre, on investit dans le growth. Ou معناتها برشا confiance. Donc, je suis tout à fait d'accord في الفيزيون هذه. Très bien. Très bien. فاهمين؟ سي في نيكست جين دوغينافون تحط سي ان بيز في لي زاكسيون تاعها الكل هاكا غير ما نقعدوا نحكيو فيها الحكايه. On va aller vers les étudiants. Okay. On doit aller vers les étudiants. On doit ajouter le mindset entrepreneur. لازم نعطيهم الثقه، لازم نحيو لي فيرو نتاع الفينانسمون باسكو on a le financement. Et on doit fédérer. تو كنا نحكيو تويكا على لي زونتربرونور بيدو. انا خليني نحكي لك من الشيره الاخرى انهم les personnes qui financent les adhérents de la plateforme, les contributeurs احساسهم احسن بياسر من اللي باش il va recevoir. على خاطر هو باش يشوف المونطون كل واحد فينا باش يقول في مخه فهمت كل واحد سون ستيل دو في ويقول لك هذه المونطون حق ما نعرفش شنو اللي هو عنده هو حاجه فارغه برشا ما يتصور انك الحاجه هذيك راهي تنجم اللي كابابل باش تبدل حياه عبد ومن حياة عبد اللي كابابل باش تبدل حياة عائلة وباش تبدل حياة قرية وباش تبدل حياة بلاد كاملة. دونك باش يولي هو في الكونتريبيوشن نتاعو il est très conscient il est très heureux. دونك انا ديجا
avec beaucoup d'empathie حتى تروحي في بلاصتو وياسر حبيتو son sentiment انه انا I am creating an impact, I am creating an influence and I am changing things. وكما تقول انت we're the doers الفاعلون. وي ما عادش نحكي وسافا انت كنت ديما تقول ماني نحب نعاون وما نجمش هكا بينك بينه كليك وتنجم تعاون. دونك ما عادش عندنا حتى بريتكس باش ما نعاونوش. صحيح. وما عادش عندنا حتى بريتكس باش يخلينا نتشكاو من غير ما نكونوا احنا اون برون لو ليد على اون اكسيون، على خاطر فما سي ام بيز وعلى خاطر فما الكراود فاندينغ وعلى خاطر فما ان ايكو سيستيم كامل اللي هو من ذا هاو وي دو ذا ثينك لليونيفرسيتيز لليكو سيستيم que tu as réussi à get together معناتها لي بروفيسيونيل لي اورغانيزاسيون. كان نشوف لهنا لي بانك ولا اللوغو نتاعنا موجود بيان سور ما فماش عندك شك فهمت لي معناتها فما كل شيء موجود. وي ما عندنا حتى سبب علاش. تعرف حاجه انا الخدمه اللي نحن نخدموا فيها ريت وقت اللي انت حكيت تو على الانجاجمون نحن فما حاجات كي بروف يجيونا كيما الباك بروف اوف كونسيبت. وقت اللي بدينا التورني نتاعنا من الاول كنا ان نومبر تري ليميتي والكلنا سور لو بروجي مي او فور اي ميزور من ولايه لولايه ولينا كيف نبداو ماشيين في ديبلاسمون برشا من الايكو سيستيم يكلمونا قلنا رانا جايين معاكم. واو حبيت حتى احنا نحبوا راه اي هاكم مش تكونوا قبلك امنه بكليكا ولا نوتر تريزوريا نحبوا نمشيو معاكم ونحبوا افواغ معناتها التينيغير نتاعك الكل باش ننظموا روحنا شكون باش تمشي معناتها كهو. اليوم ils s'organisent et ils viennent avec مش avec nous احنا مع بعضنا on fait un team معهم هما معناها هما il représente CMBiz. CMBiz n'est pas كيفاش يقولوها لو فروي نتاع خدمه لي بورتور دو بروجي نتاع ستركتور هذايا نتاع ستارت اب فينانسيير هذايا. CMBiz سي لو فروي دو لا كولابوراسيون تاع لي ممبر اكتيف في ليكو سيستيم. دونك اليوم وقت اللي احنا اون سو ديبلاس نلقاو شكون يخرج من الكيف ويجي، شكون يخرج من المهديه ويجي، شكون يخرج من نابل ويجي، et on se retrouve une équipe فيها 6 و7 و8 من الناس sur terrain alors que لو كان ما جاتش ثم c'est pas facile aujourd'hui de laisser sa famille pendant 15 jours ولا 20 jours وانت ماكش انت عامل البروجي هذاك لا انت امنت به. اي ونحكي لك على بنات واولاد نحكي لك على نساء ورجال et ça c'est très important. donc cette dynamique احنا قاعدين نعيشوا فيها et on est fier انه الميساج هذايا نجحنا باش نكونوا ان مايون باش نعديوه ان شاء الله. الحاجه الثانيه اللي هي زاده مهمه برشا واللي انت حكيت عليها وهذيا مرة أخرى ça prouve que parfois نحن نعملوا حاجات هكاك راهو اتحاد قدرة qui sont confirmés par les experts et l'élite. وقت اللي قلت لي ثم فرق ما بين le message que nous adressons les porteurs de projets et le message que nous devons adresser les contributeurs. Même il y a des stratégies différentes, que ce soit en matière de communication ou en matière de marketing, ou pour l'activer, le contributeur pour l'activer. Ce que nous avons fait في التورني نتاعنا في العام الأولاني ولا العام ونص اللي تعداو c'était عبارة une campagne de pré-lancement de la plateforme de crowdfunding. On a intéressé des porteurs de projets اللي هما بيدهم جابوا ناس qui ont contribué في l'évaluation de leurs projets, les projets نتاعهم اللي قاعدين يحضروا فيهم. Mais aujourd'hui, on va s'adresser à une communauté اللي هي اللي مش تحول réellement الحلم الواقع. اللي هي elle va contribuer بالفلوس و elle va contribuer في الفينانسمون تاع لي بروجي. ناس bien sûr راهو الكراود فاندينغ كيما ينجم يساهم فيها ان سيتويان مواطن عادي كيما زاد ينجم يساهم فيه ستركتور qui a un budget ou une entreprise ou كذا وتحب تساهم في الفينانسمون d'un projet sur la plateforme de crowdfunding. Donc تي نحكيو على les messages, effectivement on doit s'adresser avec des techniques différentes, avec des messages différents et aussi avec un plan d'action qui est adapté aux communautés cibles نتاعنا. اليوم nous avons en ligne de mire une communauté نتاع مليون تونسي نحبوها elle adhère à ce mindset en 2026. Et je crois que l'expertise et l'apport que vous allez donner avec aussi des experts éminents من les universités نتاعنا من برشا ولايات اخرين اللي تعرفنا عليهم وعطاو فينا الثقه. Je crois qu'on va faire la différence et c'est le rêve qu'on espère partager par les Tunisiens. Voilà, CMBiz ماهيش بروجي نتاع مالها. CMBiz هي لوتي اللي ما بين ايدين التوانسه باش ينجموا يحاولوا حلم تاع انه on améliore notre économie ونمشيو في الامباكت بوزيتيف رابيدمون للواقع. نخلي لك
كلمه le mot de الختام clôture. انا اكد لك مازال عندي في مخي حاجات لو كان نقعدوا نحكيو للصباح باش نقعدوا اما باش تقعد حاجه معناتها دون لي نورم. دونك جو فو ليس لو مو دو لا فان. وتشرفت برشا انك انت حضرت معايا وعطيتنا الوقت هذا الكل. Merci Inti parce que c'est très inspirant. Merci d'avoir créé cette dynamique. Merci d'avoir donné cet espoir aux jeunes. Les choses vont changer bientôt. على خاطر هاني قلت لك الفيرو مع الكرياتيفيتي والانوفاسيون اللي internal اللي psychological it is internal فهمت. دونك انا كيف نلقى ما عنديش plafond de verre فوقي كسرته ça je peux m'envoler. انا je suis très optimiste من البروجي اللي مش يصيروا. Donc merci pour tout ça. Deuxièmement, pour la communication adaptive, oui, c'est ce qu'on doit faire. On ne doit pas aller dans le one size fits all. On est dans le كل واحد شنو اللي نجم يخليه يتحرك وكل واحد شنو الدرايف نتاعو كل واحد شنو الفيول اللي يخليه يدخل معنا في l'action. En tant qu'enseignante universitaire, je suis très optimiste ونحب الجامعة التونسية ونخدمها برشا حب وياسر optimiste في البوبولاسيون اللي عنا les jeunes اللي عنا. Donc je suis presque sûre اللي on aura notre objectif et je suis presque sûre qu'on se verra inchallah pour l'événement في janvier 2027 pour célébrer الأكثر من l'objectif نتاعنا. ميرسي يا جوهر. ميرسي ميرسي. يعطيكم الصحة اللي تبعتونا. مش كل مرة معنا مريم بنت أنفوس ولا ان بروفيل كيف ما مريم. دونك فوالا ان شاء الله الناس الكل تستنفعوا. اوسي نتمنى انكم تعطيونا لي فيدباك نتاعكم لي ريمارك نتاعكم على الحلقة هذيا. اي سورتو حضروا رواحكم خاطر كل واحد فيكم il sera appelé très très prochainement et nous sommes l'ambassadeur de CMBIS là où il est في الجامعة في ولاية في معتمدية في ريف من أرياف تونس. هاني لحد الآن ما حكيتش على التوانسة اللي عايشين في الخارج اللي هما قاعدين يعطيو في une grande bouffée d'oxygène l'économie tunisienne qui sont en train de transférer كل عام des milliards لتونس. اليوم ils ont une opportunité et ils ont le pouvoir et le potentiel باش ينجموا يبدلوا l'économie de là où ils sont partis نهار الأولاني منين ما خرجوا فين ما تولدوا انهم يخليوا un impact par des projets, un impact social et environnemental. Ce sera possible grâce à vous via CMBIS. Merci beaucoup et à très bientôt. Merci.